انتظار دے گھڑیاں ختم تھی چکن اور اڄ دی تقریب دے میزبان اور ایں دھرتی دے محبت کرݨ والے او شیر جنہاں کوں میں دعوت خطاب ݙیوݨ لڳا، اور بالخصوص ملک مانک علی بچہ صاحب نال انہاں دا ہر لمحہ انہاں کوں ایویں یاد ہے کہ جیویں چند لمحے ہݨے بیتے ہوون اور او ڳالھ تازی انہاں دے ذہن دے وچ موجود ہے۔ میری گزارش ہے مرکزی چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی رانا محمد فراز نون صاحب کوں کہ تشریف گھن آسن اور ملک مانک صاحب دے حوالے نال اپݨے خیالات دا اظہار کریسن۔ بسم اللہ اول و آخر۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اے خدا، اساں تیری عبادت کرینے ہیں اور تیرے توں ہی مدد چاہنے ہیں۔ اس پیغام دے نال مانک بچہ کوں ڈیڈیکیٹ کریندے ہوئے کہ تجھ سے لفظوں کا نہیں، روح کا رشتہ ہے میرا۔ تجھ سے لفظوں کا نہیں مانک بچہ، روح کا رشتہ ہے میرا۔ تو میری روح میں تحلیل ہے لفظوں کی طرح۔ یقیناً مانک بچے دی یاداں، اوندی محبت دے انداز، اوندی مسکراہٹ، اوندا ڳلے لاوݨا، اوندا پیار کرݨا، اور کئی دفعہ ایویں چھوٹے ٻالاں کوں، بچاں کوں ڳل تے پیار کریندا ہئی، چمدا ہئی۔ کہیں ویلے او ہک بچہ، چھوٹے بچے دا روپ دھار گھندا ہئی۔ کہیں ویلے اتنا مؤدب دوستاں دے تاں بھرا، وݙے بھائی دا روپ دھار گھندا ہئی۔ کہیں ویلے او آکھیا، چیئرمین صاحب آؤ، تہاکوں میں سی آف کر آواں گݙی تک۔ آخری تقریر جیڑھی ڈی ایچ اے اچ، شاید اوندے نقش میری زندگی توں کݙاں نہ مٹ سڳن۔ اوندی وفات توں ہک ݙیہاڑ پہلے کٹھے ہاسے اور انتہائی شفیق اور محبت دا انداز ہئی، بہت ساری اوندی پلاننگ ڈسکس کریندا پیا ہئی۔ آخر تک گݙی تک آیا اور زبردستی، سئیں نہیں، میں تہاکوں چھوڑ کے آنا۔ میں کہیا، نہیں مانک بھائی، تساں وݙے ہو تو بس تھی ڳیا۔ نہیں، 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 میں آساں، میرا دل آہدا پیا۔ اتھے پھر کھڑو کے کافی ڈسکشن کریندا رہیا، اے کرݨے، او کرݨے، بس میں واپس آ کے نا تے کل بس اتھے ول اساں چولستان ریلی تے ملسوں، اتھے میں تہاکوں ویلکم کریساں۔ بس، اے نہیں پتہ، تقدیر دے ستم دا نہیں پتہ کہ اوکوں اساں اوندے ستھڑ تے ویلکم کریسوں۔ یقیناً اے او کرب ہے کہ جیڑھا ساݙی روح نال ہمیشہ جڑا رہسی۔ اے کرب اوندے ہر دوست دا ہے، اوندے ہر غمگسار دا ہے، اوندے چاہݨ والا دا ہے۔ میں مشکور و ممنون ہاں کہ ساݙے اڄ ایں ݙکھ اچ پرسہ ݙیوݨ تمام دوست مختلف علاقاں توں، بلوچستان توں لے کے بھکر، سندھ، جھنگ، لیہ، مختلف، کیونکہ اساں کہیں وی سیاسی دوست کوں نہیں سݙا، اے صرف انہاں دوستاں کوں سݙے جیڑھے مانک بچے دی ذات نال ایفیلیشن رکھدے ہن، کہیں وی حوالے نال محبت رکھدے ہن، یا جیڑھے اوندی وفات توں بعد شدید درد محسوس کریندے پئے ہن اور کرویندے پئے ہن۔ تاں کافی سارے سیاسی دوست وی چاہندے ہن، لیکن اتنا وݙا کٹھ کرݨ واسطے ہک بہت وݙی جگہ چاہیدی ہے۔ کہ اگر مانک بچے دے تمام تعلق والے، تمام ایس ڈی پی دے لوگ، انہاں کوں سݙ کے اکٹھا کیتا ونڄ سکے۔ تے یقیناً اے اڄ اوندے ذاتی دوست ہن، میر عتیق الرحمان بزدار صاحب بلوچستان توں ہن۔ انہاں دی وی شاید میکوں لڳدا ہے کہ میر صاحب تہاکوں وی کݙاں نہ بھلسی کہ تساں سوئمنگ پول دی دعوت آخری تہاݙے نال ٹائم بݨائی اور میر صاحب کوں آکھیا سی کہ آؤ، تساں میرے کول آوݨا، ہݨ بس سیزن شروع تھیندا پئے، میں اے سوئمنگ پول دوستاں واسطے بݨایا صرف۔ اتھے پھر مینگو پارٹی تے او بہت سارے ٻئے لوگ ہݨ کمرشل وی شروع کر ݙتے، لیکن میر صاحب میرے کول کوئی آوے نا کمرشل والا، میں آہداں ول کوئی نہیں، اگر اوویں تساں آؤ تے تہاݙے واسطے دروازے کھلے۔ ہر دوست کول کوئی نہ کوئی اوندا حوالہ ہے، کوئی نہ کوئی اوندی یاد ہے، کوئی نہ کوئی اوندا ایسا واقعہ ہے جیڑھا ناقابل فراموش ہے۔ ہر دوست دا ݙکھ اپݨا انداز منفرد ہے، جیویں دھریجہ صاحب آہدے پئے ہن، کہ شروع توں سرائیکستان دی یوتھ پارلیمنٹ توں پہلے ݙیہاڑ دے آغاز توں ساݙا او مثال، اساں تاں خیر ادنیٰ خاک ہیں، جیویں حضور پاک ڳالھ کیتی ہے تے حضرت ابوبکر صدیق لبیک کیتا ہے۔ جݙݨ وی اساں اس قدم رکھا اس تحریک وچ، اساں تاں خیر انہاں دی قدماں دی خاک ہیں۔ مانک بچہ او واحد ہستی ہے، او واحد دوست ہے جیں سب توں پہلے میرے نال لبیک کیتا۔ اوہ ملک عامر بچہ، اساں بچپن دے دوست ہاسے، لیکن او ملک عامر وی ہمیشہ ساݙے نال رہیے، لیکن مانک بچہ جیویں اڳوں ودھ کے ہر حوالے نال نال کھڑا ہئی، اپݨی ہر جگہ تساں ݙٹھا ہوسی کہ اوندے پوسٹر، اوندے اے شروع توں ہن، ہر روڈ تے اوندی ساݙی یاداں شروع توں ہن۔ اساں کیڑھا کیڑھا نقش اوندی یاد دا مٹاؤں؟ کیویں بھلا سڳدوں؟ میرے گھر والیاں ݙٹھا کہ میں کوئی شروع دی ݙیہاڑ ٻہوں ڈپریشن وچ ہاں۔ انہاں آکھیا بھئی فی الحال جیڑھا نا تساں اپݨے اتھوں دیرے توں یا کلوز کمرے جیڑھیاں تصویراں ہٹا ݙیو۔ میں آکھیا تساں، اے انہاں دی شاید سادگی ہے یا میں آکھساں کہ انہاں کوں اندازہ کوئی نہ ہئی۔ میں آکھیا کیڑھے کیڑھے روڈ توں، کیڑھی کیڑھی جگہ توں اساں اوندا نقش کھرچ سڳدے ہیں؟ ملک زبیر، کیا اوندی یاداں دل وچوں کھرچ ونڄ سڳدیاں ہن؟ ملک چاچا لائق صاحب دی اکھیاں اشکبار ہن، یقیناً او چھوٹا بھائی وی ہئی، انہاں دا بیٹا وی ہئی۔ اوندی ہر ہک ادا اچ ہک اتنی اپنائیت، انسیت ہئی۔ چھوٹا اوکوں اپݨے نال چھوٹا محسوس کریندا ہئی، وݙا اوکوں وݙا محسوس کریندا ہئی، بزرگ بزرگ محسوس کریندا ہئی۔ میرے والد صاحب نال ٻہندا ہئی تے او آہدن مانک بچہ میرا دوست ہے۔ ول میں اوکوں آہدم بھئی مانک بھائی، ہݨ تساں میرے والد صاحب دے دوست بݨ ڳئے وے، تے ول میں تاں تہاکوں چاچا سݙیساں۔ نہیں، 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 میں تہاݙا دوست اپݨی جاہ تے، انہاں دا اپݨی جاہ تے ہاں۔ ول والد صاحب کول اساں نہ ہوواں تاں انہاں دی اتنی اچھی محبت آلی گفتگو، ملاقاتاں ہوندیاں ہن۔ او آہدن بھئی میرے کول مانک بچہ ٻیٹھا رہوے۔ ول او آہدن نا بھئی ہݨ سئیں میں ذرا گھروں تھی آواں، اوندے بچے واسطے گھر آئی کوئی نہیں۔ ول انہاں کوں کمرہ ݙے ݙتا بھئی اے اسپیشل، ایندے کوں لاک کر کے چابی مانک بچہ صاحب کوں ݙتی۔ ایندے اتے لکھ، انہاں آکھیا لکھوا ݙیو بچہ روم۔ ایندے وچ کوئی ٻیا نہ یوز کرے، مانک توں گھر نہیں ونڄݨا، اتھائیں فریش تھی، اتھائیں رہو۔ یعنی کہ انہاں اتنا محبت دا انہاں دا انداز ہئی کہ انہاں دی دوستی وچ کوئی بزرگ ہئی تے او وی ضم تھی ڳئے، کوئی جوان ہئی تے ضم تھی ڳئے۔ خواتین دا اتنا احترام، پیار، رسپیکٹ کریندا ہئی۔ اور غریب ورکر دا اتنا کہ بہت سارے، میں ہݨ ناں نہیں گھندا، ایسے غریب ورکر دھاڑاں مار کے روندے پئے ہن جنہاں دی مانک بچہ کفالت کریندا پیا ہئی۔ ایسی بیوہ خواتین، بے آسرا خواتین جنہاں دی مانک بچہ کفالت کریندا پیا ہئی، اور کݙاں وی کہیں کوں شو کیتے بغیر، احساس کیتے بغیر انہاں دا سر تے چھاں بݨایا ہئی، انہاں دا مداوا کریندا پیا ہئی۔ پتہ نہیں، او آہدن کہ لکھ مرے لکھ پال نہ مرے، مانک بچہ لکھ پالاں اچ ہئی۔ بہت سارے گھراں کوں بے آسرا کر ڳئے۔ بہرحال اساں دوستاں کوشش کریسوں کہ اس تسلسل مانک بچہ دی یاد دا، اوندی جیڑھی جتھے جتھے اوندا دست شفقت ہئی، آسرا ہئی، او بے آسرا نہ تھیوݨ ݙیوں۔ میرے کوں بڑی خوشی تھئی ہے، ملک اصغر بچہ صاحب اپݨی محبت دے نال، اپݨی سرپرستی دا، اپݨی محبت دا یقین ݙیوائے۔ میں انہاں دا تھورائت ہاں، اور یقیناً دوستاں دا ایہو بیک اپ، ایہو حوصلہ افزائی ساݙے کوں مزید ڈھارس ٻدھویندا ہے۔ میں سمجھ سڳدا کہ مانک بچے دے جیڑھے بچے ہن، میرے وی بچاں آکوں ہن، میکوں عبدالرحمن آکوں، عبدالرحمن ہے، لیاقت ہے، مراد ہے، انہاں دا صدمہ وی یقیناً ٻہوں شدید ہوسی، کیونکہ مانک بچہ تے انویں سمجھدا ہی نہیں کہ شادی شدہ تھی ڳئے۔ انہاں انہاں کوں وی احساس نہیں تھیوݨ ݙتا۔ ہر کم وچ او خود اپݨی انوالومنٹ، میں اوکوں آکھاں کہ یار ہݨ شادی شدہ تھی ڳئے، بس کر، توں نکے نکے کم ہی آہدا یار میں ونڄ کے کر لین۔ او یار نہیں فراز، تیکوں نہیں پتہ، بالکل ٻال ہن، انہاں کوں کجھ نہیں پتہ، میں ہی سارا کجھ کر لیں۔ لیکن اچانک اللہ تعالیٰ جیویں ہک گھونسلے چوں ہک بچے کوں چڑیا دے ٻاہر کڈھیندے تے ول اوکوں اݙݨ وی سکھا ݙیندے۔ میری دعا ہے کہ میرے انہاں تمام بھتیجاں کوں، بیٹاں کوں اللہ تعالیٰ پرواز دا رنگ وی سکھاوے، سہارا وی ݙیوے، آسرا وی ݙیوے۔ یقیناً اوندے دوست تہاݙے واسطے چھاں ہوسن۔ کوشش کریسوں کہ ماݨک بچے دی جیڑھی یاد دی تلخی ہے، تہاݙے ذہناں توں، دلاں توں اوکوں کھرچݨ دی، مٹاوݨ دی کوشش کروں۔ ہک وقت لڳسی، زخم وݙے بھریندے وقت لڳدا ہے، کوشش کریسوں۔ بہت ساری ایسی چیز ہن جنہاں کوں، بہت سارے ایسے دھریجہ صاحب جیویں آہدے پئے، سارے سیلیبریشنز ہن جیڑھی ساکوں سمجھ نہیں آندی پئی کہ اساں کیویں کریسوں، 6 مارچ کیویں منیسوں۔ ماݨک بچے دے نال ہتھ پکڑ کے جھمر مریندے ہاسے، ہک ٻئے کوں اجرک پویندے ہاسے، پیار ونڈیندے ہاسے، کیویں کریسوں؟ ساݙی خواتین افسردہ ہن، ماݨک بچہ آندا ہئی اور ایسی کوئی ڳالھ کریندا ہئی، ایسا پیار بھرا انداز کریندا ہئی کہ پوری محفل وچ ہک نواں رنگ بݨ ویندا ہئی۔ ماݨک بچہ دے بغیر ساݙے تقریبات ادھوریاں ہوسن، ساݙے رنگ ادھورے ہوسن، ساݙی تحریک دے بہت سارے جیڑھے ہن۔ بہرحال الفاظ ختم تھی ویندن، اوندی گفتگو، اوندی یاداں، اوندے پیار دے انداز ختم نہیں تھیندے۔ بس ایہا دعا ہے کہ اللہ پاک، اللہ رب العزت ساݙے اس بھرا کوں، میں گواہی ݙینا اپݨے تمام اتھوں دے دوستاں دی موجودگی وچ کہ ماݨک بچہ ہک انسان دوست، غریب نال پیار کرݨ والا، حسن اخلاق رکھݨ والا دوست ہئی، شریف انسان ہئی، نمازی انسان ہئی۔ اے ملحقہ نماز والے کمرے وچ جݙݨ وی او اتھے موجود ہوندا ہئی، ایں تقریب یا کہیں وی تقریب دے دوران اساں کٹھے اٹھی کے ضرور نماز پڑھی ہے۔ میں گواہی ݙینا، او اپݨے رب العزت دے اڳوں کہیں وی وݙی توں وݙی محفل وچ، چھوٹی محفل وچ اپݨے سجدے کوں قضا نہیں کیتا دانستہ۔ کمیاں بہت سارے لوگاں وچ ہوندیاں ہن، لیکن میں سمجھدا کہ جیڑھیاں اوندیاں خوبیاں ہن، جیڑھی اوندی اللہ دی بارگاہ وچ اوندے اندر جیڑھا ہک خوف دا عنصر ہئی اور اللہ تعالیٰ نال اوندی دوستی دا ہئی، اوندے تے متھے تے او محراب اوندی گواہی ݙیندا ہئی کہ ماݨک بچہ ہک نیک انسان ہے۔ اوندے اندر جیڑھیاں کجھ ایسی وی خوبیاں ہن چھپیاں ہوئیاں، جیکوں بیان کرݨ واسطے یقیناً بہت سارا وقت چاہیدا ہے۔ تے میں، دھریجہ صاحب، تساں کتاب دی ڳالھ کیتی ہے، تے میں اڄ تمام بچہ فیملی دے اکابرین دوستاں تے جتنے صحافی دوستاں اوندے آرٹیکل، اوندے بیانات چھاپے، انہاں کوں مجموعہ کر کے تہاکوں گزارش کریساں کہ جھوک پبلشر دے تحت اوندی کتاب چھاپی ونڄے۔ ایس ڈی پی اوندا تمام تر جو وی ہوسی، خود پورا فیس کریسی۔ اور انشاءاللہ اڄ میں وی اعلان کرینا کہ اے ماݨک بچے دی یاد دی تقریب اوندی موت آلی ݙیہاڑ ہر سال منائی ویسی انشاءاللہ۔ میں چاہساں کہ ایویں جیویں ملک اصغر بچہ صاحب، ساݙے بھائی یاسر بچہ صاحب، میرے ہم نام بھائی فراز بچہ صاحب سب توں پہلے ہن۔ میرے کوں بڑی خوشی تھئی ہے کہ حالی کوئی دوست کائنی آیا اور سب توں پہلے آئے ہن۔ ول میں خود انہاں کوں ݙسیا کہ حالی تھوڑی جہی تقریب کوں تاخیر ہے۔ ایویں سب دوست ہر سال ماݨک بچے دی یاد تازہ کرن۔ ملک زبیر صاحب، چاچے ہوراں توں بزرگ ہن، ملک لائق صاحب، انہاں دی دعاواں وی نال ہوسن یقیناً۔ اور میرے بھرا، چھوٹے بھتیجے، آپاں مل کے آرگنائز کرنے، سب اساں مل کے آرگنائز کرنے۔ اور ملک ماݨک بچہ دی حوالے نال میرے کوں بہت خوشی تھئی کہ میرے بھتیجے لیاقت آکھا کہ چاچو، میں بابا دی جاہ تے تہاݙے نال چلساں۔ میں کہا، اس توں بیٹا ساکوں وݙے فخر دی، خوشی دی ڳالھ کوئی نہیں کہ تہاݙے چوں کوئی نال چلے۔ اساں کوشش کریسوں کہ انہاں دوستاں، انہاں بھتریجاں کوں وی اپݨے نال ایں طریقے رکھوں، جیویں عزت، احترام، پیار دا رشتہ ملک ماݨک نال ہئی، شاید اوندی یاداں کوں تازہ رکھݨ دا اے وی ہک ذریعہ ہووے۔ بہت سارے ایسے دوست ہن جیڑھے کجھ آکھݨا چاہندے ہن۔ میرے کوں پتہ ہے کہ بہت دور توں سفر کر کے آئے ہن۔ میاں فاروق صاحب وی بہت ساری یاداں شیئر کرݨا چاہندے ہن، لیکن وقت دے دامن وچ لمحات قلیل ہن۔ میں سمجھدا کہ میاں فاروق صاحب، میں تہاݙی وی ترجمانی کریساں، کیونکہ میرے کوں تہاݙے وی کرب دا پتہ ہے۔ میرے کوں پتہ ہے کہ میاں فاروق تے میں، اساں بچپن دے کلاس فیلو ہاسے، لیکن میں مذاق وچ ہکو آہدم بھئی توں بے وفائی کیتی ہے، توں ماݨک کوں زیادہ کلوز کرݨ دی کوشش کیتی، لیکن مانک ہا اتنا پیارا کہ ہر کوئی کلوز کرݨ دی کوشش کریندا ہے۔ میں رضا نقوی صاحب، تہاݙی طرفوں وی، تہاݙے پرسے کوں وی میں بیان کرینا، میکوں پتہ ہے کہ تساں وی ٻہوں کجھ آکھݨا چاہندے ہاوے۔ بہاولپور توں اجمل مسݨ صاحب، تساں وی آئے وے، اپݨی طبع صحت دی نازکی دے باوجود میں تہاݙا مشکور ہاں۔ اور جتنے ٻئے دوست رہ ڳئے، جھنگ توں دوست آئے، اپݨے حاجی عابد صاحب رضوان، حاجی رمضان دیوانہ صاحب، تساں ٻہوں کجھ آکھݨا چاہندے ہاوے، شعیب نواز صاحب، میں تہاݙی سب دی طرفوں دست بستہ اے گزارش کریساں کہ تساں اے نہ سوچائے کہ ساکوں وقت نہیں ملا، اے سوچائے کہ تہاݙی ترجمانی میں کریندا پیاں۔ کھرل صاحب، تساں وی ماشاءاللہ، میکوں یاد ہے کہ جݙݨ کھرل فیملی دا احمد خان کھرل شہید دی اساں تقریب کیتی ہے تے مانک بچہ صاحب پچھوں ٻہہ کے سارے جذبات کوں اجاگر کریندے پئے ہن۔ بہرحال، ٻہوں ساری ڳالھیں ہن جیڑھی اگر اساں ساری رات وی کریندے رہوں تے نہ ختم تھیسی۔ اس پیغام دے نال، اساں پھلاں دے سوداگر ہیں، سچا سودا کریندے ہیں۔ جیڑھا یار پھلاں وانگوں ہووے، بے مول اساں وک ویندے ہیں۔ مانک بچے دی ذات نال ساݙی ذات ہمیشہ ایویں وکی رہسی، ایویں ہی اوندے پیار دا سلسلہ جاری رہسی۔ آخر اچ میں مخدوم زہیب گیلانی صاحب کوں گزارش کریساں کہ مخدوم دے درجات دی بلندی واسطے آؤ، اور خانوادہ اپݨے سجادہ نشین ہن، دربار سخی نواب موسیٰ پاک شہید دے خانوادہ چوں، تے آ کے دعا کرویسن۔ حضرات، ہک دفعہ الحمد شریف، ترے دفعہ قل ہو اللہ شریف پڑھ کے مل کر۔ دور ہے، دور ہے، ٹھیک۔ الحمد لله مالك يوم الدين. صراط المستقيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، كفوا أحد۔ قبول۔ بسم الله الرحمن الرحيم۔ یا اللہ، جو کلام پاک پڑھا گیا ہے، کلام پاک کا ثواب اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ اس تمام کلام پاک کو میں بارگاہ رسالت میں تحفۃً ہدیۃً پیش کرتا ہوں، قبول و منظور فرما۔ تمام پنجتن پاک، خلفائے راشدین، شہدائے کربلا، شہدائے بدر اور شہدائے احد کو پیش کرتا ہوں، قبول و منظور فرما۔ تمام صحابہ کرام، تمام غوث، قطب، ابدال اور بالخصوص پیران پیر غوث الاعظم سیدنا عبدالقادر جیلانی الحسنی الحسینی کی بارگاہ میں پیش کرتا ہوں۔ اس تمام کلام کا ثواب حضرت موسیٰ پاک شہید رحمۃ اللہ علیہ، حضرت غوث بہاولحق، حضرت شاہ رکن عالم، حضرت شاہ شمس، حضرت یوسف شاہ گردیز اور حضرت نواب سخی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں پیش کرتا ہوں، قبول ہو۔ یا الہی، اس کلام شریف کا ثواب، ختم کا ثواب بالخصوص آج کی اس محفل ملک مانک علی بچہ کے لیے جو تعزیتی ریفرنس رکھا گیا ہے، ان کی روح کو پہنچاتا ہوں۔ یا اللہ تعالیٰ ملک مانک علی بچہ کے درجات بلند فرما، ان کے درجات بلند فرما کے جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا دیدار نصیب فرما، شفاعت نصیب فرما۔ ان کی قبر کی منزلیں آسان فرما، قبر کے سوال جواب آسان فرما۔ ان کی قبر کو جنت کے باغوں میں سے ایک باغ بنا، اور ان کے تمام لواحقین کو، بالخصوص ان کے بیٹوں کو اور ان کے تمام دوستوں کو، رانا فراز نون صاحب کو صبر جمیل عطا فرما۔ یا اللہ، یہ صدمہ برداشت کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ، اس دیرے کو آباد و شاد فرما۔ ملک صاحب، مانک بچہ صاحب کے گھر میں امن اور خوشحالی عطا فرما، اپنی خصوصی رحمتیں اور برکتیں عطا فرما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا الٰہی، کل بیماروں کو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ تمام بے روزگاراں کو روزگار عطا فرما۔ تمام بے اولاداں کو اولاد دی نعمت عطا فرما۔ اولاد والاں دی اولاد کوں نیک فرما، تابعدار فرما، انہاں دی عمر دراز فرما۔ کہیں والدین کوں اولاد دا غم نہ ݙکھا۔ تمام والدین کوں اولاد دی ٹھنڈک بݨا۔ یا اللہ، سب دے حال تے رحم فرما۔ پریشان لوگاں دے پریشانیاں دور فرما۔ قرض داراں کوں قرض دی خلاصی عطا فرما۔ یا اللہ، جو بے روزگار ہن، انہاں کوں روزگار عطا فرما۔ یا اللہ، جو بے گناہ قیدی ہن، انہاں کوں رہائی عطا فرما۔ یا اللہ، ملک پاکستان دی خیر فرما۔ تمام حاضرین دی رحمت فرما۔ تمام حاضرین دے صغیرہ کبیرہ گناہواں کوں معاف فرما۔ یا اللہ تعالیٰ، جیڑھے ساݙے بزرگ یا جنہاں دے والدین ایں دنیا کوں رخصت تھی چکے، انہاں دی بخشش فرما۔ اور جنہاں دے والدین حیات ہن، انہاں دی عمر دراز فرما۔ اور ساکوں انہاں دی خدمت کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، تیکوں اپݨے حبیب دا واسطہ ہے، جلد از جلد کرونا وائرس دا خاتمہ فرما۔ یا اللہ، ایں کرونا وائرس کوں جلد از جلد امت مسلمہ کول بچا۔ یا اللہ تعالیٰ، امت مسلمہ دی خیر فرما، تمام مسلماناں دی خیر فرما، بالخصوص کشمیری، فلسطینی مسلماناں دی خیر فرما، انہاں دی الغیب وچوں مدد عطا فرما۔ یا اللہ تعالیٰ، ساکوں سب کوں نمازی بݨا، غازی بݨا، نماز پنج گانہ با جماعت ادا کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، جو حج دے طلبگار ہن، انہاں کوں حج دی سعادت نصیب فرما۔ آمین ثم آمین یا رب العالمین۔ یا اللہ، میں فقیر حقیر دے تمام دعائیں کوں محض اپݨے فضل و کرم نال قبول و منظور فرما۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔